والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا اساݙا ایں پاک جمعۃ المبارک اچ رل مل ٻہݨ اپݨی بارگاہ اچ قبول مقبول فرمائے۔ پیارے دوستو، الحمدللہ، جیڑھا مہینہ سال دا وقفہ کر ڳیا ہا، اللہ سئیں ول جیندیاں نصیب کیتے۔ اڄ ایں پاک مہینے دی 6 تاریخ ہے تے میݙے سوہݨے نبی سئیں فرمیندن، أوله رحمة، فرمائنے ماہ رمضان دا پہلا ݙہاکا اے رحمت دا ݙہاکا ہے۔ وأوسطه مغفرة، ایندا ݙوجھا ݙہاکا مغفرت دا ݙہاکا ہے۔ وآخره عتق من النار، فرمائنے جیڑھا آخری ݙہاکا ہے ماہ رمضان پیارے دا، اے ݙہاکا ہے جہنم کنوں چھٹکارے دا۔ دعا کر اللہ سئیں رحمت ہی نصیب کرے، اللہ اساکوں مغفرت ہی نصیب کرے، اللہ اساکوں دوزخ کنوں آزادگی وی نصیب کرے۔ میݙے سوہݨے نبی سئیں فرمیندن، لوگو، اے شان والا ماہ رمضان، اے او شان والا مہینہ ہے۔ فرمائنے اڳے پچھے ہک نیکی کریں، 10 نیکیں دا ثواب ملدے، ہیں مہینے وچ ہک نیکی کریں تاں 70 دا ثواب۔ اڳے پچھے اللہ سئیں دے ناں تے 1 روپیہ خیرات کرو، 10 دا ثواب ملدے، لیکن ماہ رمضان اچ 1 روپیہ جے خرچ کوئی کریسے، اللہ 70 دا ثواب ݙیسے۔ جے 100 روپیہ خرچ کریسے، 7000 دا ثواب ݙیسے۔ جے 1000 خرچ کریسے، اللہ 70,000 دا ثواب ݙیسے۔ جے لکھ خرچ کریسے، اللہ 70 لکھ دا ثواب ݙیسے۔ سرکار فرمیندن، 70 گنا ثواب ودھ ویندے ماہ رمضان دے آوݨ دا۔ جمعہ تاں پچھلا وی پڑھیا ہاوی، لیکن اڄ والا جیڑھا جمعہ پیا پڑھدیں، 70 جمعہ پڑھݨ دا ثواب ہے۔ سرکار فرمیندن، ماہ رمضان اے او مقدریں والا مہینہ ہے۔ فرمائنے ایندے وچ جیڑھا بندہ نفل ادا کریسے، پڑھسے نفل، اللہ ثواب ایکوں فرضیں جتنی ݙیسے۔ ہک فرض ادا کریسے، 70 فرض دا ثواب ملسے۔ لیکن پہلا جمعہ تے اتنی ہولے ہولے سبحان اللہ کریندے ٻیٹھو جو اڳے پچھے تاں ولا وی تھوڑے ہوندو، لیکن الحمدللہ تاں ڈھیر سارے آئے ٻیٹھو۔ ولا سبحان اللہ عاشقیں وانگے جیں ویلے کریسو، ولا وعظ سݨݨ سݨاوݨ دی چس وی عاشقیں وانگے آسے۔ نبی سئیں دے رنگے ہوئے اے شان والا مہینہ، جیندی 3 تاریخ کوں حضور سئیں دا جگر گوشہ، میݙے آقا کریم دے جگر دا ٹکڑا، حضرت امام حسن حسین دی اماں سئیݨ سیدہ طیبہ پاک بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا سئیݨ دا وصال ہے۔ ہیں مہینے دی 3 کوں پاک بی بی the ایں جہان توں ونڄݨا تھئے تے میݙے آقا کریم دے رنگے ہوئے، اللہ تہاکوں سلامت رکھے۔ اے او شان والی بی بی ہے، سیدہ پاک بی بی فاطمہ، جیندا ابا سید الانبیاء ہے۔ یارو، جیندا ٻچہ سید الشہداء ہے، جیندا گھر والا سید الاولیاء ہے، تے خود بی بی ݙیکھ جو سیدۃ النساء ہے۔ سید دا معنی سردار۔ فرمائے نے جے بی بی the ابا ݙیکھیں، سوہݨا نبی، نبیاں دا سردار ہے۔ جے ایندا گھر والا ݙیکھیں، ولیاں دا سردار ہے۔ جے اگر ایندا ٻچہ امام حسین ݙیکھیں، کل شہیدیں دا سردار ہے۔ جے ہیں بی بی کوں ݙیکھیں، کل جنتی عورتیں دی سردار۔ میݙے نبی سئیں دے رنگے ہوئے، شان والی بی بی ہے یا کائنا؟ تے ہیں پاک بی بی the جئیں ویلے ڄمݨ دا ویلا آئے، پاک بی بی دے، پاک محبوب دے، پاک حسین دے رنگے ہوئے، فرمائے نے، کئی لکھے جو بی بی the ڄمݨا نبوت دے پہلے سال تھئے، لیکن علامہ ابن جوزی رحمۃ اللہ علیہ تے حضرت شاہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ آپ فرمیندن، لوگو، جݙاں اللہ سئیں کرم فرمایا ہا، جݙاں بی بی کوں دھرتی تے بھجوایا ہا، نبوت کنوں 5 سال پہلے اللہ سئیں دھرتی کوں بی بی دے قدمیں نال وسایا۔ تے پاک بی بی خدیجۃ الکبریٰ، پاک بی بی فاطمہ دی اماں سئیݨ فرمیندی ہے، لوگو، جݙاں بی بی میݙے وجود اچ آئی ہے، میکوں جنت دی خوشبو امدی ہئی۔ فرمائے نے، جیندے نال الیندی ہم، دشمن ہن تے سڄݨ بݨ ڳن، جیندے نال ٻولیندی ہم، ہر عورت اپݨے آپ کوں خوش قسمت سمجھدی ہئی۔ جیندے گھر ٹر تے ویندی ہم، ہر کوئی اپݨے آپ کوں اعلیٰ سمجھ پیندی ہئی۔ فرمائے نے، جیڑھے ویلے بی بی the آمد دا ݙیہاڑا قریب آیا، میں اپݨے سڄݨیں قریشڑیں کنے سنیہا بھجوایا، آکھیم جیڑھے ویلے ٻچہ ڄاوݨ آلا ہووے، ہر عورت کوں دئی دی ضرورت ہوندی ہے، کئی مئی تے ہمسئی دی ضرورت ہوندی ہے۔ او میݙی مدد کیتے۔ او تاں کاوڑیاں ودیاں ہن۔ اماں کیوں کاوڑیاں ودیاں ہن؟ فرمائے نے، کل وزراء، امراء، مکے دے سردار لوگ بی بی کنے نکاح دا پیغام بھجوایا ہا، بی بی سارے کوں ٹھکرایا ہا، نکاح تاں میݙے محمد نال پوایا ہا۔ جتنی مال ہا مدنی دے قدمیں تے قربان کر ݙکھایا ہا۔ انہاں آکھے جݙاں ساریاں کوں ٹھکرئی، حضور نال نکاح پوئی، ول نبی ڄاݨے تے توں ڄاݨ، اساں تیݙی مدد کیتے نہ آؤسوں۔ فرمائے نے، یا مونجھ میݙے دل وچ آئی ہے، تسلی میݙے رب بھجوائی ہے۔ اللہ فرمائے، مونجھی نہ تھی بی بی، تیݙے سانگے جنت اچوں بیبیاں بھجویندے پیوں۔ چار بیبیاں شان والیاں بی بی فاطمہ دیاں دائیاں بݨیندے۔ فرمائے نے، میں ݙٹھم جنت اچوں پالکی آئی ہے، چار بیبیاں ہن، نور دی طلعت والیاں، کھجور دی قامت والیاں، چہرہ نور نال نور ہے، قد ایویں جیویں مثل کھجور ہے۔ جݙاں نیڑے آئن، فرمائے نے، اماں مونجھی نہ تھی، اساں پرے دیاں مائیاں سے، تیݙی ٻچی دیاں بݨ تے آیاں دائیاں سے۔ مسلمانو، جیڑھے ویلے آمد حسنین دی اماں دی تھئی ہے، اماں خدیجہ خدیجہ فرمیندی ہے، اتنی روشنی آئی ہے، سارا مکان منور بݨ ڳئے، روشن بݨ ڳئے۔ یارو، اے تاں نبی سئیں دے بارے وچ سݨیے وے۔ اماں آمنہ فرمیندی ہے، جݙاں آمد حضور دی تھئی ہئی، فرمائی نے جڳ روشن بݨ ڳئی ہئی۔ ٻیٹھی ہم مکے وچ، دید پئی پمدی ہے جہان یکے وچ۔ فرمائے نے اتنی نور حضور دی آمد ویلے ظاہر تھئے، دیواراں میݙے سامݨے آڑ نی بݨیاں، درخت اوڈھر نی بݨیے۔ مکے وچ ٻیٹھے، شام دے بازاراں وی ݙیہدی ٻیٹھی آں، اٹھیں دیاں قطاراں وی ݙیہدی ٻیٹھی آں، انہاں دے ڳل والیاں مہاراں وی ݙیہدی ٻیٹھی آں۔ مسلمانو، جݙاں دھی ڄئی اے، ایں منور کیتے چھڑا ہک مکان کوں، جݙاں میݙا محمد ڄئے، ایں روشن کیتے سارے جہان کوں۔ لکھ دفعہ سلامیاں پیش کروں اعلیٰ حضرت دی زبان کوں۔ آپ فرمیندن، یا رسول اللہ، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو بھی عین نور ہے، تیرا سب گھرانہ نور کا۔ حضور کریم دے رنگے ہوئے فرمائے نے، جیڑھے ویلے پاک بی بی the آمد تھئی اے، ایندے لباس کیتے پوشاک جنت اچوں رب بھجوائی اے۔ جݙاں بݨا جوڑ اماں خدیجہ حضور کنے ونڄ پڄائی اے۔ اڄ دھی ڄاوے لوگ رو پمدن، کوڑیج ویندن، ذالیں کوں دھمکیاں طلاق دیاں ݙیندن، لیکن حضور رنے کائنی، میݙے مدنی خوش تھن۔ حضور فرمیندن، لوگو، جیڑھا دھی دی آمد چ خوشی منیسے، جݙاں دل نال خوش تھی پلیسے، للہ جݙاں پرنیسے، فرمائنے مٹھا محمد کلہا جنت چ نہ ویسے، او دھی کوں پالݨ آلا تیکوں رلے گھن تے ویسے۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ، چوکھے قریب ہوسوں تے محمد دے۔ فرمائنے، اے ݙیکھو، جیویں اے ݙو انگلیں ہن، ہک انگل اے ٻی انگل دے قریب اے، ایویں رلے گھن تے ویسے جنت اچ تہاکوں رب دا حبیب اے۔ جئیں ویلے سرکار بی بی فاطمہ کوں چیندن، میݙے مدنی بوسہ وی ݙیندن، ہاں نال وی لیندن۔ فرمائنے، خدیجہ، کرم کیتا میݙے رب کریم اے، او ٻچی ݙتی اس جیڑھی ساریں کنوں درجے وچ عظیم اے۔ مسلمانو، 9 سال بی بی فاطمہ اماں دے رلے وقت لنگھایا، آخر ول اماں دا نکھیڑا آیا۔ جیڑھے ویلے بی بی the موت قریب تھئی اے، حضور دی گھر والی حضور دے ہتھ وچ بی بی the ہتھ ݙیندی پئی اے، آکھے، میݙا کریما، میں ویندی پئی آں، ہݨ مکلیندی پئی آں۔ ٻچی یتیم معصوم زہرا دی پارت محمد کوں ݙیندی پئی آں۔ سئیاں، دھیریں کوں اماں نال پیار ہوندے، جیندیاں مائریں مر ونڄن، ساری زندگی رووݨ نال وپار ہوندے۔ ابے کنوں دھیریں شرمیندین، ہر ڳالھ تے حال حوال اماں نال ونڈیندین۔ سئیاں، اتنی منت لواہے، میݙی ٻچی دا خیال رکھاہے، اینکوں یتیم ہووݨ دا احساس نہ تھیوݨ ݙیواہے۔ جݙاں بی بی ڳالھ مکائی اے، آہدی اے، میݙا محبوبا، سئیاں تیݙی نوکری اچ رہ ڳئی ہاں، سئیاں متاں کوئی غلطی تھی ڳئی ہووے، میکوں معاف کریجو۔ حضور روندے ٻیٹھن، فرمائنے، خدیجہ، تیݙے اتے اتنی میں راضی ہاں، جݙاں رب قیامت دا ݙینہہ آنیسے، مٹھا محمد جݙاں جنت اچ ویسے، جنت اچ ہی رب تیکوں میں محمد دی گھر والی بݨیسے۔ حضور سئیں کوں آہدی اے، سئیاں جے ہک لحظہ ٹائم ݙیو، سئیں کلھیں بی بی زہرا نال ڳالھ کرݨ چاہندی آں، تہاں کنوں شرم پیا آندے؟ فرمائنے، اجازت ای۔ مدنی اوڈھر تھن، بی بی ٻچی کوں بھاکل پئی اے، آکھس، میݙی ٻچی زہرا، اے تیݙا ابا جیڑھی چادر مزمل دی پئی ٻیٹھے، رب قرآن اچ مزمل دا لقب چڑھائی ٻیٹھے۔ اماں ونڄ اپݨے ابے کنوں میکوں ایہا چادر تاں منگ ݙے۔ اڑی اماں، جیں ویلے موت دا ویلا اے، چادر کیا کریسیں؟ فرمائنے، ٻچی، ہیکوں اپݨا کفن بݨیساں، کفن بݨا قبر نیساں، اپݨے آپ کوں قبر دی مصیبت کنوں بچیساں۔ جݙاں سیدہ زہرا ڳئی اے، فرمائنے، اماں کیویں تیݙی آمد تھئی اے؟ مٹھا ابا، میݙی اماں چادر منگدی پئی اے۔ فرمائنے، ٻچی، چادر کیا کریسیں؟ سئیاں، آہدی اے، ایکوں کفن بݨیساں، مدنی دی نشانی رلے گھن تے ویساں۔ حضور دیاں ہنجھوں لڑھ ڳن، فرمائنے، زہرا، تیݙی اماں دے اتنی وفا ہن، او اگر اے تاں چادر منگی اس، جے اگر میں محمد دے جسم دی کھلڑی منگے، ول وی ݙیوݨ کیتے تیار ہاں۔ مسلمانو، جݙاں مدنی چادر پیش فرمائی اے، جبریل سلام آن ولئیے، آکھیس، یا رسول اللہ، اللہ سلام ہی ݙیندے، آہدے، محبوبا، چادر ولا گھن گھن۔ سئیں کیوں گھناں؟ فرمائنے، محبوبا، جیڑھی تیکوں وی راضی فرماوے، میکوں وی راضی فرماوے، نہیں چھکدی، صرف چادر پا تے آوے۔ کائنا کائنا ایندے کیتے رب جنت اچوں لباس بھجواوے۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ نبی سئیں دے رنگے ہوئے، جیڑھے ویلے بی بی the وفات تھئی اے، کفن کیتے پوشاک وی اتھوں جنت اچوں آئی اے۔ جݙاں مدنی سئیں قبر اچ ونڄ سمائے، حضور فرمیندن، لوگو، جیڑھے ویلے میت کوں دفن کریجو، اوندا منہ سجھ ابھار ݙے نہ کریجو، سدھا آسمان ݙے وی نہ کریجو۔ جݙاں میت کوں دفن کریجو، اوندا منہ بیت اللہ شریف ݙے کریجو۔ میݙے مصطفیٰ کریم دے رنگے ہوئے فرمائنے، جݙاں آپ اپݨی گھر والی کوں دفن کریندن، اوندا رخ جݙاں کعبے ݙے کرویندن، تھوڑی دیر تھئی اے، ولا کعبے کنوں رخ ہٹ ڳئے، آسمان ݙے تھی۔ حضور سئیں ول کعبے ݙے رخ کرائے، ول اسمان ݙے ول آئے۔ مونجھا تھئے میݙا پاک نبی، میݙا کریما، سئیں تیکوں وی راضی کرے، میکوں وی خوش کرے۔ منہ کعبے کنوں کیوں پیا پھردے؟ آواز آئی اے، مونجھا نہ تھی محبوبا، جیڑھی تیکوں وی راضی کرے، جیڑھی میکوں وی راضی کرے۔ سئیں جیڑھی خوش کرے اللہ کوں، خوش کرے رسول اللہ کوں، نہ ݙیکھے چھڑا بیت اللہ کوں۔ میں آکھے کائنا کائنا، اتے منہ کر تے یکا ݙیکھے خود اللہ کوں۔ مسلمانو، جݙاں حضور مکلایا تے مدنی سئیں بی بی فاطمہ کوں ہاں نال لایا۔ اتنی محبت کریندے ہن، جݙاں سفر تے ویندے ہن، ساریاں کنوں آخر اچ بھاکل اپݨی ٻچی کوں پیندے ہن۔ جݙاں جنگ مکاون ہا یا کہیں سفر کنوں واپس میݙے مدنی آون ہا، پہلے کہیں گھر والی کنے نہ جاون ہا، نہ کہیں عاشق کنے جاون ہا۔ ساریاں کنوں پہلے حضور اپݨی ٻچی کوں بھاکل پاون ہا۔ جݙاں بی بی آوے ہا، مدنی اٹھی تے استقبال فرماوے ہا، ول متھے تے بوسہ وی پاوے ہا، اپݨی جا تے وی ٻلہاوے ہا۔ لوگ آہدے ہن، کریما کیوں اٹھدو؟ سئیں اے تاں تہاݙی ڄئی اے۔ فرمائنے، میں وی منینداں جو میݙی ڄئی اے، پر ݙسو ہاں وئی ایہو جہیں ٻئی وی کوئی پیدا تھئی اے؟ حضور سئیں جئیں ویلے بی بی دے گھر ونڄن، will be بی اٹھی کھڑدی ہئی۔ حضور دے ہتھیں کوں چمے ہا، ول اپݨی جا تے ٻلہاوے ہا۔ معلوم تھیندے وݙے کیتے اٹھی کھڑݨ اے شفقت اے۔ نہ وݙے کیتے اٹھی کھڑݨ عزت اے، چھوٹے کیتے اٹھی کھڑݨ شفقت اے۔ تے جیڑھے آہدن اٹھی نہ کہیں کیتے تعظیم کیتو تاں شرک تھی ویسے، بدعت تھی ویسے۔ او نامرادا، اے بدعت نہیں، میݙے پاک محمد دی سنت اے۔ جے اگر شرک ہووے ہا، حضور شرک مٹاوݨ آئے ہن یا سکھاوݨ آئے ہن؟ حضور سئیں نہ اٹھن ہا، نہ بی بی کوں اٹھݨ ݙیون ہا، لیکن توں تاں اتھ پیا ݙیہدیں۔ ذرا بیت المقدس جھاتی پا، جݙاں معراج دی رات ہئی، سارے نبی حضور کیتے اٹھن یا کائنا؟ وے مسلمانو، جیندے کیتے سارے نبی اٹھی کھڑن تعظیم کیتے، اونکوں اللہ دا رسول سݙیندن۔ جیندے کیتے مٹھا محمد اٹھے، اونکوں زہرا بتول سݙیندن۔ حضور دے رنگے ہوئے ایجھی شانیں والی بی بی، مکمل شان بیان ہو نہیں سڳدا، لیکن جیڑھا لحظہ ہے جے سبحان اللہ دا ساتھ ݙیویں تیکوں سݨاواں۔ مسلمانو، اڄ تاں دھیریں دے چٹے کھیر سر تھی ڳن، بھیݨیں دے چٹے کھیر سر تھی ڳن۔ اساں آہدوں 10 لکھ بݨسے تے پرنیسوں، لیکن حضور ݙے جھاتی پا، جݙاں جہیز ݙیویسیں، دھیریں بھیݨیں رلدیاں مر ویسن، کون شادی کریسے؟ لیکن میݙے مدنی جݙاں پرنایا ہا، 70 ٹاکے لڳا ہویا برقع بی بی کوں پوا تے بھجوایا ہا۔ کونین دا مالک رب آہدے محبوبا، آکھے احد پہاڑ سونے دا بݨیساں، تیݙی ملکیت اچ ݙیساں، اپݨی دھی کوں ڈھیر سارا ݙاج ݙیواویں۔ لیکن حضور فرمائنے، میݙا ربا، اڄ تاں دھی کوں ڈھیر زر زیور پوائی ونڄاں، غریب امتاݨی روندی کھڑی ونڄاں۔ سئیں جݙاں غریب مختصر ݙاج ݙیسے، جݙاں میں محمد ݙے جھاتی پیسے، غریب کوں میہݨا تاں کوئی نہ ݙیسے۔ جݙاں بی بی the شادی تھئی اے تے لوگ کافریں کوں، یہودیں کوں خبر پئی اے، انہاں آکھے آپاں وی شادی دھی دی کریندوں، مسلمانیں دا نبی وی دھی پرنئی اے، آپاں ڈھیر ݙاج ݙیندوں۔ سݨیے سے 70 ٹاکے لڳی ہوئی چادر پا تے آئی اے۔ اے شادی جو کریندے پیو، اونکوں دعوت ݙیو۔ نعوذ باللہ ساریاں رل تے اوندا مذاق اݙیجو۔ حضور دی دھی اے، کلمے کنوں تاں اونکوں بدلیجو۔ لیکن اوں ظالم کوں کیا پتہ جو انہیں کوں دنیا ݙے تھوڑا دید ہئی، تاں رب دی رضا ݙے دید ہئی۔ فرمائے نے ہک ٻڈھڑی ٹر آئی اے، آہدی سیدہ زہرا، میں منیندی ہاں، تیݙا مذہب ہور اے، اساݙا مذہب ہور اے۔ اماں اساں دھی دی شادی پئے کریندوں، صرف ڄل پئی دعا منگی آویں، بھاویں کافر سے ول وی تاں رشتے دار سے۔ بی بی رخ ݙٹھے، فرمائندے عاشق لا شریک، رشتے تمام جل گئے، اب وہ پدر پدر نہیں، اب وہ پسر پسر نہیں۔ فرمائے نے، جیڑھا میݙے ابے محمد کنوں رخ وٹائی کھڑے، اڄݨ وی رشتہ دار ہووݨ دے دعوے لئی کھڑے۔ او جینکوں میݙے ابے نال پیار کائنی، جیڑھا میݙے محمد دا وفادار کائنی، ہرگز ہرگز ساݙا رشتہ دار کائنی۔ سبق ہے بابا، سبق ہے۔ جیڑھا حضور سئیں دا رشتہ دار، حضور سئیں نال جینکوں پیار کائنی، اوندے نال رشتہ داری نہ ڳنڈھیں، نہ تاں ہوں قوم وچ ڳݨیج ویسیں۔ جیڑھے حضور دی شاناں گھٹاون، انہاں دے پچھوں نماز نہ پڑھیں، نماز ویندی رہسی۔ پر حضور دا رنگیا ہویا، جݙاں حضور دے عاشقیں نال ڳنڈھیج ویسیں، ݙوہیں جہانیں وچ رنگیج ویسیں۔ جئیں ویلے بی بی آکھے، واپس ول ونڄ، کوئی ضرورت نہیں تیݙی شادی تے ڄلݨ دی۔ ٻڈھڑی ول حضور کنے روندی ڳئی ہے۔ مقصد ہا نا جو کئی طریقے سݙوں تاں سہی۔ حضور کوں آہدی ہے، یا مسلمانیں دا نبی آ، آپاں تاں یا رسول اللہ سݙیندوں، او تاں کافر ہن، او کتھوں سݙن ہا؟ آہدی ہے، مسلمانیں دا نبی آ، میں عرض کیتی وی ہم جو تہاݙا مسلک مذہب ہور اے، ساݙا ہور اے، صرف دعا منگݨ پئی ڄلاں، میݙے چٹے چوڑیں دی عزت نسی کیتی، میکوں خالی ولا چھوڑیس۔ حضور گھر وچ ڳئن، فرمائیندے، میݙی دھی زہرا کیوں نوی ڳئی؟ آہدی ہے، میݙا بابا توں ڄاݨی ڄاݨ ایں۔ سئیاں، انہیں دا مقصد دعا منگواوݨ کائنی، مذاق اݙاوݨ۔ سئیں میݙے پھٹے برقعے کوں ݙیکھسن، مذاق کریسن۔ فرمائے نے، اماں مونجھی نہ تھی، انہیں دے نصیب اچ ہور نعمت ہے، تیݙے نصیب اچ ہور نعمت ہے۔ انہاں کنے صرف دنیاوی ساز و سامان ہے، تیں کنے تاں اوندے کرم نال دولت ایمان ہے۔ اماں، تیں کنے جݙاں ایمان ہے، کہیں کوں خالی ولاوݨ کݙاں نبی دے ٻچیں دا شان۔ اماں ونڄ پئی، رب کریم عزتاں رکھݨ آلا ہے۔ فرمائے نے، جݙاں حضور اجازت ݙتی ہے، جبریل سلام آن ولئیے۔ سئیں اللہ فرمیندے، محبوبا، میں وی ایویں چاہندا اینکوں ونڄݨ ݙے۔ سئیں جنت اچوں لباس چا آیاں۔ اڄ جݙاں بی بی ویسے، ہیندے صدقے رب کنہائیں کوں رنگیسے۔ مسلمانو، جیڑھیاں مذاق دا ارادہ بݨائی کھڑیاں ہن، جݙاں پاک نبی دی ٻچی ڳئی ہے، اڄاں در کنوں ٻاہروں ہئی، اتنی نور دی لاٹ آئی ہے، ٻاہر جھاتیاں پیاں پیندیاں ہن، جݙاں بی بی the رخ پیاں تکیندیاں ہن، آہدیاں کھڑیاں ہن، لا الہ، رل تے پڑھو، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مسلمانو، جݙاں بی بی قدم پائی آئی ہے، چہرے دی رونق ݙکھائی آئی ہے، کنہائیں کافرانیں دے جن لہائی آئی ہے تے کلمہ پڑھائی۔ حضور سئیں دے رنگے ہوئے پاک نبی دی ٻچی، نبییں دے سردار دی ٻچی، جنتی عورتیں دی سردار، جݙاں علی دے گھر وچ ڳئی ہے، کئی کئی ݙیہاڑے فاقے رب نبھویندا ہا، کھاوݨ پیوݨ کیتے کجھ نہ ݙیندا ہا، لیکن بی بی خاوند دا گلہ نہ کریندی ہئی، گھر دی ٻہاری وی ݙیندی ہئی، پاݨی وی آپ بھریندی ہئی، برتن آپ دھویندی ہئی۔ مسلمانو، چکی وی بی بی آپ پیہیندی ہئی۔ چھالے پئے ویندے ہن ہتھیں وچ۔ حضور کنے ہک جنگ جو عاشقیں مکائی، مال غنیمت ڈھیر آئی۔ حضور فرمائے نے، زہرا، جی میݙا سر دا وارث آ۔ حضرت علی فرمائے، زہرا، جی صدقے ونڄاں میݙا سر دا وارث آ۔ فرمائے نے، تیݙے ابے کنے مال غنیمت اچ اے آئے پن، ڈھڳ سارے غلام وی ہن، ٻانھیاں وی ہن، مال ہی ڈھیر اے۔ ویندی نوی، ابے کنوں ہک ٻانھی گھن آ، چلو کم اچ تاں تیݙا ساتھ ݙیسے۔ جئیں ویلے بی بی حضور دے گھر ڳئی ہے، حضور سئیں ہوں ویلے گھر وچ کائنی، اماں عائشہ ٻیٹھی ہے۔ ٻچی کیویں آئیں؟ اماں آئی تاں ایویں ہاں، میݙا سنیہا تاں میݙے ابے کوں ݙیویں چا۔ جئیں ویلے حضور ولین، will be بی کوں سݙوائے نے، فرمائے نے، اماں کیویں آئیں؟ آہدی اے ݙیکھ میݙا مٹھا بابا، اے چکی پیہیندے پیہیندے میݙے ہتھیں وچ چھالے پئے ڳئے۔ میݙا سئیاں، میں آکھے میکوں وی ہک ٻانہی چا ݙے۔ سئیاں وعدہ تیݙے نال، نوکراݨی کائنا بݨیساں، بھرا بھیݨ بݨا تے رلے رکھیساں۔ سئیاں بھیݨ بݨ زندگی گزریساں، جتنی کم ہوں کنوں کرویساں، محبوبا اتنی کم میں وی خود کریساں۔ حضور سئیں فرمائے نے، اماں، جے اگر میݙا دل ٹھریندیں، میݙی ڳالھ منیندیں؟ ہا ابا، تیݙی ڳالھ منیندی آں۔ فرمائے نے، ول تیکوں تاں ٻانہی ݙیوائی ونڄاں تے غریب اپݨی امتاݨی روائی ونڄاں۔ نہ نہ، متاں کوئی امیر زادی آکھے، گھر دے کم کیوں کراں؟ او ݙیکھے جو سیدہ زہرا جݙاں کریندی رہی ہے، میں کون؟ فرمائے نے، اماں، جے میݙا دل ٹھریندیں، ٻانہی کائنا ݙیساں، علی دے گھر دا لنگر آپ چلاویں، کم آپ نبھاویں، جے تھکیڑا تھی ویندے، وظیفہ ݙسینداں، جݙاں نماز مکاویں، 33 دفعہ سبحان اللہ دا نعرہ لا۔ 33 دفعہ الحمدللہ دا نعرہ ماریں، 34 دفعہ اللہ اکبر پڑھ تے آویں۔ اماں وعدہ اے، جݙاں تیں کنوں تسبیح پڑھیج ویسے، سارا تھکیڑا تیݙا لہیج ویسے۔ حضور کریم دے رنگے ہوئے شانے والی بی بی، نبییں دے سردار دی دھی۔ فرمائے نے، ہک ݙیہاڑے علی سئیں نماز عشاء پڑھݨ ڳئن تے کجھ دیر نال ولین۔ جئیں ویلے ہکے کھٹڑے تے ݙوہائیں گھر والا تے گھر والی موجود ہن، علی سئیں دی ٻانہہ دا سراݨا ہے تے صدقے ونڄاں سیدہ خاتون جنت اپݨے گھر والے دے ٻانہہ دے اتے سر مبارک رکھی پئی ہے۔ آکھے، ہاں حسنین دا ابا، اڄ گھر دا مالک گھر کیوں دیر نال آئے؟ سئیں کیوں دیر نال آیو؟ فرمائے نے، سیدہ، تیݙا ابا جو سوہݨیاں ڳالھیں کریندے، دل جو ٹھریندے، دل اتھائیں لڳ ویندے۔ اڄ تیݙا ابا نبیاں دیاں ڳالھیں سݨائس، میکوں چس جو آئی ہے، ہیں واسطے دیر لڳ ڳئی ہے۔ پاک بی بی آکھے، سوہݨا، ولا مہربانی کر، میکوں تاں اوہے ڳالھیں ݙساں جو میݙا ابا کیڑھیاں ڳالھیں تیکوں ݙسے۔ آپ فرمائے نے، بختیں آلی، اڄ سیدنا سلیمان نبی دا اللہ دا رسول قصہ سݨائے۔ آکھے، جݙاں سلیمان نبی اپݨی دھی کوں پرنایا ہا، ڈھیر سارا ݙاج ݙیوایا ہا، او 700 قیمتی موتی ہک تاج کوں لوایا ہا، جیڑھا اپݨے ڄمواترے کوں پوایا ہا، اتنی ݙاج ݙیوایا ہا۔ کئی ہفتے لڳ ڳئے ڈھوئیندے ڈھوئیندے، ہفتے مک ڳئے، ݙاج نہ مکݨ چ آیا۔ علی سئیں تاں ایویں ڳالھ سݨائی ہے، لیکن بی بی کوں دل وچ ٹھا تھئی ہے۔ فرمائے نے، جیڑھا اڄ سلیمان نبی دے دھی دے ݙاج پیا سݨیندے، شاید میکوں سݨاوت پیا مریندے۔ او میکوں جیڑھا ملیا پیکا ݙاج ہے، مختصر ݙتا محبوب صاحب معراج ہے۔ فرمائندے، بس کر علی، بس کر، میکوں ہݨ قصہ نہیں پیا بھمدا، ہݨ رڄ ڳئی آں، ہݨ توں ہی سم ونڄ، میں ہی سم۔ فرمائندے، روندے روندے میݙی ٻانہہ جو پسی ہے، میں آکھے شاید بی بی کوں گوارا نہیں تھی اے ڳالھ، لیکن میں سݨاوت تاں نہیں ماری۔ لیکن فرمائندے، بی بی سم ڳئی ہے، میکوں جݙاں نندر آئی ہے، میکوں اللہ سئیں سوہݨا میدان ݙکھائے، سوہݨا محل ݙکھائے، میکوں ݙاڈھی تریہہ ستائی کھڑی ہے، جند لبیں تے آئی کھڑی ہے۔ خواب دے وچ جݙاں میں سوہݨا محل ݙٹھم، آکھیم ونڄاں پاݨی وی پیواں تے مہمان اتھائیں ونڄ تھیواں۔ فرمائے نے، جݙاں میں ڳیاں، غلامیں آکھے، سوہݨا، اتھاں تاں تہاݙے آوݨ دی جا کائنی، اے سیدہ فاطمۃ الزہرا دا محل ہے۔ فرمائے نے، جݙاں میکوں روکے نے، بی بی کوں خبر پئی ہے۔ فرمائے نے، نہ روکو، گھر دے مالک آپ ہن، رکیندے وی ہنہیں کوں پیو۔ فرمائے نے بی بی گھن ڳئی ہے، شاہی تخت تے میکوں ٻلہیندی ہے۔ فرمائے نے ݙٹھم پکھے جھلݨ آلیاں ڈھیر کھڑین، نوکرانیاں ڈھیر کھڑین، کوزے چاوݨ آلیاں ڈھیر کھڑین۔ ہک بی بی ہے جیڑھی پکھا کھڑی جھلیندی ہے۔ بی بی ہوں کوں ݙیکھ تے آکھیس، اڑی رکھ ݙے، اڑی پکھا رکھ ݙے۔ پتہ کائنی حسن دے ابے کوں تریہہ لڳی ٻیٹھی ہے، آب کوثر گھندا۔ فرمائے نے میں جو نگاہ اٹھائی ہے، اوہا بی بی سر کنوں لا پیریں تک شاہی لباس اچ نظر آئی ہے۔ میں آکھیم زہرا اے کون مئی ہے؟ آکھے سئیاں جیندی شان تیں رات سݨائی ہے، اے اوہا مئی ہے، میݙے در دی نوکرانی بݨ تے آئی۔ او جیڑھی اتنی اپݨا ݙاجھ ݙوہئی کھڑی ہے، اتنی شاناں چمکائی کھڑی ہے، ذات رب دی کوں زہرا دی نوکرانی بݨائی کھڑی ہے۔ جے اگر رب میکوں تھئیں مسکینی ݙیوائی ٻیٹھے، اتھاں ݙیکھاں رب کتنی شان میݙا ودھائی ٻیٹھے۔ حضور دے رنگے ہوئے سیداں دی شان سݨو نا، جتنی سݨو اتنی ایمان تازہ تھیندے۔ لیکن 3 تاریخ کوں آپ دا وصال ہے، انہاں دا وصال سݨاوݨا ہے۔ لیکن میکوں معلوم تھیندے جو تھک پئے وے جو بس چا کر۔ لیکن جے روزہ رکھی ٻیٹھیں تیݙا ٹائم پاس اگر ݙوجھے پاسے دے تھیندے، صرف ٹائم پاس تھیندے، اتھاں تیکوں اجر پیا ملدے، ثواب پیا ملدے۔ میݙے مصطفیٰ کریم دے رنگے ہوئے، جݙاں مدنی سئیں دے مکلاوݨ دا ویلا آئے، حضور ٻچی کوں سݙوائے، کن وچ فرمائے، فرمائے نے ٻچی، عنقریب تیݙا ابا مکلا ویسے، او جینکوں ݙٹھے بغیر چین نوی ملدا، او روضے وچ جھوک لݙا ویسے۔ جݙاں ابے دا جدائی دا ݙساوݨ ہا، بی بی فاطمہ دے ہنجوں دا آوݨ ہا، مسلمانو، حضور ول بھاکل پئی اے۔ فرمائے نے رو نہ اماں، بس 6 مہینے وقت لنگھائی آ، توں وی ول میں محمد کنے تشریف لائی۔ فرمائے نے جݙاں 6 مہینے دے بعد میں محمد تیݙی انتظار ہوساں، توں اوسیں تے ول باغ بہار ہوساں۔ مسلمانو، جݙاں حضور مکلایا، 6 مہینے بی بی سارا وقت روندیں لنگھایا، کہیں ویلے لب مسکاݨ اچ نہ آیا، ہنجوں دا دریا رکݨ اچ نہ آیا۔ جݙاں چھیواں مہینہ ہا، گھر وچ لنگھ آیا، خواب وچ سرکار مدینہ۔ آکھے میں خواب ݙٹھم، مدنی میݙی سراندی کنوں کھڑن۔ جݙاں دھی ݙٹھے، یتیم ٻچی ݙٹھے اپݨے ابے کوں، ول ڳل لڳ ڳئی اے۔ آکھیس میݙا ابا، سئیاں جݙاں دا نکھڑیں، منہ ݙکھلایا نوی، ملݨ کیتے میکوں آیا نوی۔ حضور چھک تے ہاں نال لاتے، فرمائے نے رو نہ اماں، میں تیکوں ملݨ آیاں، اڄ گھنݨ آیاں۔ اماں جدائی دے ݙیہاڑے مکلا ڳن، ہݨ وصال دے ݙیہاڑے آ ڳن۔ آکھے میں ݙٹھم، میکوں بھاکل وی پیندے، ملݨ دیاں خوشخبریاں وی ݙیندے، سڄے وی کوئی شے ڳلیندے، کھٻے وی ڳلیندے، مٹھا محمد نیر وی وہیندے۔ آکھیم بابا، جݙاں ملݨ دیاں خوشخبریاں ݙیندیں، ایݙے اوݙے کیا کھڑا ڳلیندیں، نیر کیوں کھڑا وہیندیں؟ فرمائے نے اماں زہرا، میں ݙیہدا کھڑاں، جݙاں تیݙا وصال ہوسے، او میݙے حسن حسین دا کیجھا حال ہوسے۔ اماں میݙے معصوم ٻچے تیں کنوں بغیر کیویں کریسن؟ اماں اماں کر کیندے اتے حجت کریسن؟ مسلمانو، جݙاں بی بی کوں جاڳ تھئی اے، یقین ہا جو مدنی حق فرما ڳن۔ ہݨ حسن حسین کنوں، علی سئیں کنوں جدائی دے ݙیہاڑے آ ڳن۔ سویرے سویرے اٹھیے، ول چکی پیہیندی اے، اٹا رسیندی اے، روٹیاں تے چوڑیاں بݨیندی ہے، اپݨے حسن حسین کوں غسل پئی کرویندی ہے، نویں کپڑے پئی پویندی ہے، ول کپڑے پئی دھویندی ہے۔ گرمی دے ݙیہاڑے، تتے ݙوپہریں دا ویلا، علی سئیں فرمیندے، زہرا، تیݙی طبیعت ناساز ہے، ہکے ویری سارے کم۔ آکھیس، مٹھا علی، ٻالیں دے کپڑے دھو سٹیم، تیݙے سارے کپڑے دھو سٹیم، تیݙے پٹکے دھو سٹیم، ایہا پڳ اے جیڑھی پئی کھڑی ہے، میکوں لہا ݙے، ایکوں دھوتی ونڄاں۔ فرمائنے، زہرا، اڄ ہکے ویری کیوں؟ رو تے اڄ اے میݙا سر دا وارث ہا، رات میکوں ابا زیارت کرا ڳئے، تہاݙی جدائی میݙا ابا محمد میکوں ݙسا ڳئے۔ سئیاں بس نکھڑݨ آلیاں، آکھیم پتہ ہے میݙے بعد ول میݙے ٻچیں کوں کوئی دھویسے یا کائنا، انہیں کوں کپڑے کوئی پویسے یا کائنا۔ علی، ہر اماں جݙاں پتر ڄݨیندی ہے، اوندے پرناوݨ دیاں امیداں دل وچ رکھیندی ہے۔ میں تاں سوچا ہم جݙاں رب مہربانی کریسے، جݙاں زہرا حسن حسین کوں گھوٹ بݨیسے، ول تاں لکھ لکھ خوشیاں منیسے۔ میݙا سر دا وارث ہا، جݙاں گھوٹ بݨسن، بھیݨیں ݙیکھسن، ابا ݙیکھسے، رشتہ دار ݙیکھسن، ہر کوئی ماشاءاللہ کریسن۔ اماں حسن دی کائنا ݙیکھسے، اماں حسین دی کائنا ݙیکھسے۔ آکھیم اڄ ٻچے کوں گھوٹ بݨائی ونڄاں، اڄ ݙیکھݨ ݙے رڄ تاں فرمائی ونڄاں۔ مسلمانو، اللہ تہاݙیاں ہنجوں قبول کرے، اللہ تہاݙے ہنجوں دے صدقے ساݙے گناہ معاف کرے، اللہ بیماریاں دور کرے، رزق اچ برکت ݙیوے۔ مسلماناں، انہیں پاک محفلیں وچ شرم نہ کیتی کر، رو پیا کر۔ عاشق آہدن وے رووݨ سکھ، انہیں ہنجوں نال اپݨے منہ کوں دھووݨ سکھ۔ فرمائنے جیڑھے ویلے بی بی جدائی دی خبر سݨائی ہے، نبی دی دھی ہئی، علی دے قدمیں جھک ڳئی ہے۔ آکھے میݙا سر دا وارث ہا، متاں تیکوں کݙہیں رنجا ٻیٹھی ہوواں، متاں کݙہیں تیݙا دل ݙکھا ٻیٹھی ہوواں۔ سئیاں اڄ منت لوا ہے، واسطہ وے رب دا میکوں معاف کر ݙیوا ہے۔ حضرت علی سئیں روندیں روندیں ݙاڑھی پس ڳئی ہے۔ فرمائنے زہرا، اڄݨ تاں محمد محمد کریندے ودوں، محمد محمد کوں یاد کریندے ودوں، ہر ویلے رو رو اکھیندے ودوں، وسدے ہاسے تے وسدے نہ ہاسے، کدی ہک پل آسے پاسے، او سݨدے ہاسے مٹھیاں ڳالھیں، مٹھا پیر سݨیندا ہاسے۔ اڄاں مدنی دی جدائی دا صدمہ نی بھلیا، ول توں وی تیاری چا کیتی، میں وی تیݙے اتے راضی ہاں، میݙا رب وی تیݙے اتے راضی ہے۔ جݙاں سئیں فرمائے میں راضی ہاں، ول قدمیں ڈھٹھی اے، سئیاں جے راضی ہئیں، ول منت لاویں، کجھ وصیتاں قبول فرماویں۔ فرمائنے حکم کر میݙی نیک گھر والی۔ آہدی اے سئیاں جݙاں میں مر ونڄاں، ول منت لوا ہے، او میݙے اتوں آ تے نیر نہ وہا ہے۔ سئیں جݙاں تئیں میݙے اتوں آ نیر وہاوݨا ہے، میݙے ٻچے تے زیادہ صدمہ آوݨا ہے۔ سئیاں جݙاں تئیں صبر ݙکھاوݨا ہے، میݙے ٻچے صبر نال وقت لنگھاوݨا ہے۔ فرمائنے میݙا علی، جݙاں دی رب میکوں چادر تطہیر پوائی اے، ہر کہیں کنوں لک تے میں زندگی نبھائی اے۔ میݙی وصیت اے، جݙاں میں مر ونڄاں، میݙا جنازہ رات دا پڑھ۔ پڑھواویں، میݙا جنازہ اندھارے وچ گھن ونڄ دفناویں۔ میں آہدی آں، میں تاں میں، میݙا کفن تاں کفن، میݙا کھٹڑا وی غیر کوں نہ نظرے۔ فرمائنے ول جݙاں اے وصیت کیتی اس، ول الیندی اے، آکھے علی منت لاویں، جݙاں قبر اچ دفن کر تے آویں، میکوں اصلوں نہ بھلاویں، ہر روز میݙی قبر تے پھیرا ضرور پاویں۔ وے مسلمانو، جے قبر تے ونڄݨ شرک ہووے ہا، بی بی وصیت کرے ہا؟ ول علی سئیں چا آکھیا جو قبر تے آوݨ تاں شرک ہے، میں کیویں آواں؟ فرمائنے نا نا، زہرا مونجھی نہ تھی، میں تیکوں مونجھا نہ کریساں، روزانہ تیݙی قبر تے حاضری ݙیساں۔ ول پاک بی بی صدیق اکبر دی گھر والی بی بی اسماء کوں سݙیندی اے، آہدی اے بختیں والی، کھاݨا پکا رکھیم، او ٻئے کمرے وچ دسترخوان وچھاویں، میݙے ٻچے کوں جیندے رڄاویں، جݙاں میں مر ویساں، پتہ کوئی انہاں کوں کھاݨے کھویسے یا نہ، انہاں کوں کوئی رڄیسے یا نہ۔ اماں کر تے کہیں تے جوڑی میݙی حجت کریسے یا نہ۔ جݙاں گھن ڳن دسترخوان وچھ ڳئے، وے ٻچے کھاݨا کھاؤ۔ آکھے اماں تیکوں پتہ کائنی، او حسن تے حسین او تاݨی لقمہ منہ وچ پیسن کائنا، جے تاݨی اماں کوں رلے کھاݨا کھویسن کائنا۔ مسلمانو، جݙاں اماں بیمار ہے، اساں کھاݨا کیویں کھاؤں؟ بی بی کوں بھاکل ونڄ بھریے۔ اماں کہیں ویلے حسن کوں چمدی ہے، کہیں ویلے حسین کوں چمدی ہے۔ رڄݨ رڄݨ اچ بی بی نی امدی، کہیں ویلے زینب کوں چمدی ہے، کہیں ویلے ام کلثوم کوں بھاکل پیندی ہے۔ آکھے میݙا پتر حسن آ، توں حسین کنوں وݙئیں، دل وݙا کر نبھاویں، پترے وانگے حسین تے شفقت نال نبھاویں۔ او میݙا حسین آ، توں چھوٹئیں، ابے وانگے حسن دی عزت فرماویں۔ زینب اپݨے بھراویں دا خیال فرماویں، ماں بݨ تے انہیں دے رلے نبھاویں۔ مسلمانو، ٻچے سمجھے، روزانہ جیویں اماں سمجھیندی ہئی، اڄ وی سمجھیندی پئی ہے۔ خبر نہ اڄ پکی اماں مکلیندی پئی ہے۔ مسلمانو، جݙاں بی بی صبر دی تلقین کیتی ہے، آکھیس ونڄو نانے دے روضے توں تھی آؤ۔ جݙاں ڳن تے ول دھرکدے وی ہن، روندے وی ہن۔ او ٻچے، اماں صدقے تھیوے، کیوں روندے آیو؟ اماں توں وی جیندی ہئیں، ابا ساݙا علی وی جیندا ہے۔ جݙاں نانے دے روضے تے ڳیوں، آواز آئی، یتیم ٻچے آ ڳئے۔ اماں ساکوں یتیم کیوں سݙیے نے؟ اماں ول بھاکل وی پیندی ہے، صبر دی تلقین وی کرویندی ہے۔ ول آہدی ہے ٻچے ایݙے تھی ونڄو، ہݨ رب نال ڳالھیں کریندی آں، جیندے آکھے تے زندگی نبھائی ایم، کجھ ڳالھیں ہوں کنوں منویندی آں۔ فرمائنے بی بی سر سجدے رکھے، آہدی ہے ربا، جݙاں دی میکوں تیں چادر تطہیر پوائی اے، میں سارے جہان کنوں لک تے زندگی نبھائی اے۔ سئیاں میں سݨیم، جݙاں موت ݙیندیں، موت دا فرشتہ بھیڄیں۔ سئیں جݙاں روح کڈھݨ کیتے فرشتہ آندے، منیندی آں جو فرشتہ ہے تاں غیر۔ سئیں جے منت لاویں ہا، فرشتہ نہ بھڄواویں ہا، میݙی روح آپ قبض فرماویں ہا۔ فرمائنے جݙاں رب دعا قبول فرمائی ہئی، ایہا شان والی بی بی ہے جیندی روح میݙے رب آپ قبض فرمائی۔ مسلمانو، نبی دی ٻچی ہے، لیکن ݙیکھو کݙیں علی دی نافرمانی نہیں کیتی، ول رو تے معافی پئی منگدی ہے۔ اڄ اساݙیاں دھیریں بھیݨیں خاوند کوں کیویں سامھے الیندیاں ٻیٹھاں، کیویں دل ݙکھیندیاں ٻیٹھاں ہوندیاں ہن، کیویں جݙاں ماء کوں ملݨ ول گھر والے دا گلہ ٻیٹھاں کریندیاں ہوندیاں ہن۔ یاد رکھو، اتھائیں خوش، اتھاں ونڄن تے گلہ، جے اگر گھر والا ناراض ہویو، رب رسول متھے نہ لیسی۔ حضور دا رنگیا ہویا پاک بی بی نبیاں دے سردار دی دھی ہے، لیکن جݙاں نفل پڑھدی ہئی، ݙو رکعتاں نتیندی ہئی، ہک پڑھے ہا، اڄݨ ٻی راہندی ہوندی ہئی تے اذان مل ویندی ہئی۔ رو تے آکھیا، اللہ سئیاں، اے پوہ دیاں راتیں وی چھوٹیاں چھوٹیاں ہن، اتنی وݙیاں تاں بݨا۔ اطمینان نال زہرا ݙو رکعتاں نفل تاں پوریاں پڑھ گھنے۔ یار او تاں نفل نہ کھناوے، تیݙی میݙی دھی بھیݨ فرضیں ویلے وی نماز تے نہ آوے، ول ایویں چھکدی ہے جو بی بی کوں متھے لاوے۔ نہ، نہ، مسلماناں، اڄ نماز دی تلقین کرو، انہاں کوں نماز سکھاؤ، تاکہ بی بی نال ڳنڈھیج ونڄن، حضور دے صدقے او وی رنگیج ونڄن۔ اللہ حضور دے صدقے، بی بی دے صدقے اپݨے گناہ معاف فرماوے، تمام روزے داریں دے روزے اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ وآخر دعوانا أن الحمد للہ۔